اخیر ایران، یعنی دقیقاً از 1500 میلادی تا 1978 که مصادف می‌شه با انقلاب اسلامی. یعنی تا انقلاب اسلامی، از اون به بعد رو مرور نمی‌کنیم. تا حالا 16 قسمت در کانال قرار دادیم و شما همهٔ اونها رو می‌تونید در آرشیو کانال پیدا بکنید و در صورتی که دلتون بخواد اونها رو مورد استفاده قرار بدهید. دقیقاً از زمان تاجگذاری شاه اسماعیل شروع کردیم و تا شروع انقلاب 57 یا پایان سال مثلاً 56 ادامه خواهیم داد. بوراسی کلاب‌هاوسدا ایرانیان اسکاندیناوی کانالیدیر. بورادا ایرانین 500 ایللیک تاریخین مرور ائتمیشیک تحلیلی صورتده و هپسی کانال ایرانیان اسکاندیناوی‌ده کی، ییه‌سی ده باقر محبعلی بیلری‌دیرلر، موجوددور و اگر خوشونوز گلسه، ائلیه بیلرسینیز استفاده ائده‌سیز، یا دا کی، اگر ایسته‌سوز، ائلیه بیلرسینیز نرم‌افزارهای ترجمهٔ همزماندان استفاده ائدیب و هر دیلده کی گؤیلونوز ایسته‌سه، او دیلده قولاق آساسینیز. بورادا بیز فارسی قونوشموشوق، آمما سیز تورکجه یا اینگیلیسجه‌یه ده راحتجا چئویریب و قولاق آسا بیلرسینیز. تکرار ائدیرم، کانال ایرانیان اسکاندیناوی کلاب‌هاوسدا و قسمت آرشیو کانالدا تاپا بیلرسینیز بو فایللاری. هپینیزی آللاها تاپشیریرام.